سلام سلام كم يتغنيو خبرات تخلت مدمنا زي بوب channel إثيوبيا ناتلالو سقرب لكم ملفكم مدب تمرسن باتيو عمل ميت تمرسناون مبساساي تمرتي مثلتات كاب حدار بالزبل حسابات أنا ممس في الصحيح مسحفتي أمثالش كبداهم مسحوي تسفو بمخان كرينا بمجمرات أوعي ناخبركم سلازم صاحم جزابير باركم قبل فوتو كما تو تقصنا نريو أبراي مرافع سرتة شعاتة فقدي تشعات زلوا خمسة دماين باب نسخة توم نابدرار مرعات جنشل تعدموا بسعانهم صحاف بلني نسون الزي اتناي حق قال عملاق يو بلني بلنا كان مجمعنا حتى زبالة صلوات كنسلينا نسألي كبرن مسجانا زجباكا قدوس إجزابير عملاقنا نمسكناكا حجد ما كاركا خفيتنا بنزنا على وانس خمسة ناخد كون كتمر حنان كتمرنا من وقيتها نزار بتراح زي كونس ننبر سباتهم كنكون كتردانا لمن بقيتنا من حنس كريستوس آمين بزح جزي عب مزحف قدوس يس كريستوس نوعلو أمونجو بتخريستيان أمونجو أمونجو كريستوس نزارلو ركبنا مجلس إذا كملو حدا مثلي حداري إذا كملو مثلي حداري مو بدعمي كابزجر من بزعوا حدار كيروح كلس كله أمونجو كريستياناتن ويدما أمونجو أمانتنا أمونجو زارلو ركبنا مجلس سفح مبرهيز قال زعبي في سونون كنا نري اللوان بس سفح مجلس إيه باب كله تقصتات أبرأيهم كنا نري اللوان سفح مجلس إيه كلب كلنا نرينا سفح ترح زي كلس عميق ترجم زلوا ونجيروه جلس كلنا نري مهنياتو إن حدار ترجم من الوقت حج قتلنا نري أو نجر عميق هذا أبو شيء حد جزء بقالاتهم كلها زي كل مقصد زلوا إيو إلى حساب كبيرالي زخون خوينا جن نبتينا مجمرة حتى يقعد تخلقه أب إذا نجنت كابت مسرته تقومات حداري سمت حداري نعم تقومون كابتم كل يوم مستوعبه أب جنت إذا حداري مو حدار كقوم كله جزابير حدار كمسرت كله كابجبلو حدا قال حدا سبيتي أبانا ديان تحدق مسبعة ما تتابع حدا سجاد ما يخونو يزبل مو إذا حدا سجاد زبل نبعلو بتاع عمي خوي انتهى يزبل حدا سجاد كل تأكلهم كوجن حدا سجاد ما بتاع مخبيتي نمجلاد نوع على خاب قرأت من العلي بزخنا فينو إذا نجارزي بخمي كان ردعنا خال مالتي سبعة وحدار بخمي من قدي يونايتي من سبعة زلوم تمرت كان زبارة غزخال بزبلسكي نجمع ماشي زفترة تاي مالتي نزبلسي بعلو وصحف كلش كنا قرنا منتان زفترة كلته قصر عسران سلستن سكاب عسران حمشتن زلو أنا بمو كاون تاي مالتي يزبل نقر حساب كنا نخلينا مالتي بتسأل أي كعا زي عزمي كاب عزمتي سجا خعا كاب سجا إياه كاب سب أي توسيد أيامو سبيتي تبهال بلا سلزي سب أي أبون أديون يحدق مس سبيت خعيت أبغ حدا سجاد ما يخونو إتا سب إتي سب أين سبيتون دما كلتي ترايم نبرو أي حنكون كعنبرو أي تحففرونا كم زنبرون يقلصنا كم تنفرطو أدم حيوان كتفتر كلا كاب عدام عزم وسيدو زابير كمز حجازي تحجزو مسؤول تهون كمز فتران فلتينا أنا زيزر إبنا نتاعيو كاب بعلو كمستوسدتن حدث قال عزمو عدما عزمو كمز خوانا إنا نرئي نزلنا هنا كاب حدث قال استفترو كمز خوانو سلازي زياس سقا إيامو عزم إيامو سبيتي تبهاليدو سمون كمز مزلا هيوان زبلاو نسوهم زخوانا إنا نرئينا حادنتهم كنديناي طوق كم زخوانا إنا نرئي زلنا إفيسون حموشت ونكينا كنرئي إفيسون حموشت كاب قصر عسران تشعنتن جميرنا كننببومو سب نسوقو يمقبو يكنا خنو امبر حدا كواز يسأل او يلبون
ኣካላት ስጋኡ ስለ ዝኾኑና ክርስቶስ ከምኡ ንማሕበሩ ይከናኸናሎ ስለዚ ንሕና ናይ ክርስቶስ ኣካል ከም ዝኾንና እዩ ዘርኤና ስለዚ ሰብኣይ ኣቦኡን ኣዲኡን ሓዲጉ ምስ ሰበይቱ ይለግብ ክልቲኦም ሓደ ስጋ እዮም ዝኾኑ እቲ ምስጢር እዚ ዓብይ እዩ ኣነ ግና ብናይ ክርስቶስ ማሕበር እብለኩም ኣለኹ ይብልና ማሕበር ክርስቶስ ክንከውን ከለናውን ኣካል ናይ ክርስቶስ ንኸውንሞ ናይ ክርስቶስ ሓደ ስጋ ንኸውን ማለት እዩ ናይ ክርስቶስ ኣመንቲ ኮይና ኢየሱስ ክናምን ከለና ማለት እዩና እዚ ጥምረት እዚ ምስ ናይ ሓዳር ጥምረት የነጻጽሮ ማለት እዩና ሰብኣይን ሰበይትን ሓደ እዩ منبر كل تيكونون يزبر مصحف قدس كم حدا يزقصرو منبر كم نزي እዩ ብዙ ጊዜ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ብናይ ወዳት ይዛረብሞ ምስኡ መንሎ ጓለላ ሰበይተላ ምክንያቱ ሓደ ስለ ዝኾኑና ብዙ ጊዜ ሓደ አንስተሲን ታይብላ መጽሐፍ ቅዱስ ናይ ወዳት መጽሐፍ ይብላ እዚ ካብዘይ መፍላጥ እዩ ሓደ ስጋ ኢሉ አቀዲሙ ስለ ዝተዛረበ ሓደ ስጋ እዩ ስለዚህ ሰብኣይ ተይሉ ሰበይተላ ማለት እዩ ምክንያቱ ሓደ ስለ ዝኾኑስ በሓደ እዮም ዘለውና ክቆጽር ከሎ ሰብኣይ ክቆጽር ከሎ ሰበይቲ ምስኡ ወላ ማለት እዩ ስለዚህ ብድርብና ንቆጽሮ ማለት እና እዚ ዛሬና እንታዩ ሓደ አፈላለየ የብሎምን ማለት እና እግዚአብሔር ንሰበይቲ ጸልዩ ንሰብኣይ ዝፈቱ ምናምን አይኮነን ናይ ክልቲኦም ፈጣሪ አምላኽ እዩ ንክልቲኦም ድማ ዝሞተሎም አምላኽ እዩ ስለዚህ ሰብኣይን ሰበይትን ሓደ ስጋ እዮም ቤተ ክርስቲያን ድማ ኢየሱስ ክርስቶስ مسنا يبعل رئيس ناي بيت كريستيان مني كريستوس أكلك بيت كريستيان سلزي بيت كريستيان كمني سبي نحنا هنا ناس كعقن دزيس تمرت كم زلنا مس إغزابير كم تيسا عين سبيتين حدا زخونو نحنا ومس كريستوس حدا إنا مالتنا بكريستوس سي حدا سكا حدا أكل كم زخونا أبزي مسنا حدا ران نتصيرو حدا نتنا كندينا تمر كم زخونا إذا جلسنا زلنا أوسي نحدا حساب كالإل هلو إغزابيرس مسارتاوي إتي تنكار زخوانه ويكا تأينت حداريو فتصوم زخوانه حدار إلا مجم فتصومات زخونو كالتا فترتات تغانيومس فتصوم كوكونا يخيليجن وبقى مثالي زخونو حدارات هلو أو زمدريزي مالتي هذا كرسوس يسوس أنا ندخوما دك سبات كردنا منتان اتنا حدار حساب أمتيوه أمانجو هزبون أبعلو أملاخ نزلو زمدنا نك نجرنا مالتينا مسهو يبلمو ناكلت زي فتصومات سبات متصماديو جن زي متصمادين كل جزء نودرات مكنات هبيو مالتي مكناتهم زي فتصوم سلزخانو مالتي زبل ترجم هبناوزي كاو أمانجو بيت كريستيانين كرسوسن زلو مرعى نايفتصوم مدحاني فتصوم زخانة مدحاني قالو قويتانا مدحاني يسوع كرسوس زي فتصمت مرعى زلو متصماديو مالتي سلا كل جزء تاينيو مالتي أو زلو ودرت هالو مالتي ودرتو جن كافت مدحاني وجنس تزي خانس أتى زي فتصوم زخانة منت كاول لبسنا كوانا نو كايم زي مرد على على كم زخانة ينقرنا مالتينا حداري بالأوزي لما حدارن سنبتني بال إغزابير مسفترته زلوا تصبق ركب كله دليت مسارات كيروز علمونا جريو كاوزو قدمون تدقاقامي نزارو ونقر الله دو سنبتنا حدار إغزابير قدم حدات ندرك سبا زهوان بركاتات يوم ودو زخا إغزابير نمسترك سبا زلوا ستوم زخونا ركب نمتصنع ويكانو أزنعو نمحاز زغبروم ነገር ከም ዝኾነና ነና ክልቲኦም ከ ኣብዝ ምድሪዚ ከም ክልቲኦም ዝበለ ፈተና ዝገጠሞም ነገር የለም ማለት ነው ሰይጣን ሎሚ ሓዳር ንከበላሽ ሓዳር ንከፈርስ ኣብ ሓዳር ዝገበሮ ኩናት ወይ ጦርነት ክንርኢ ከለና ቀጥታ ንእግዚአብሔር ተጻራሪ ንምኻድ ዝገብሮ ዘሎ ደቂ ሰባት ከ ብድኩም ኣእምሮና ንኡ ተጋለጽ ከም ዝኾና ነሪ ከምውን ሰንበት እግዚአብሔር ከ ዕረፍቲ ገሉ ምስኡ ክን ሕብረት ክንገብር ለሃበናውን እንደገና ከምኡ ገይሩ ከጥቆዖ ከለና ነሪ ናመላ ዓለም ከምቲ ዝሃለፈ ዝራእናዮ ኣብራ ዮሐንስ 12 መላ ዓለም ኣብ ምስሓት ዝርከበሉ ኩነታት ከም ዝኾነና ነሪ ዝኾነ ኮይኑ ግን
حدا حدار يبل بزعبا فقري أملاخ زحبو تمرتالو وير دكونه يكون اتي صبو زخونه حدار فقر أملاخ أوشتو تمرتالو وزبلي وانا نجر كاو ثلاثة نجرات يبل أما أوانجيل تمسرتو ثلاثة متكلات حدار ولا ناوزي ثلاثة متكلات حدار ينقرنا ويتحدى تنمتنا مجمرة نمتصامتكم كندي زدلي زي قبقوم انتخونه ولا عيبل يقرب للو مكناتهم كانت كريستوس مس زي قبقنا كلنا يقرأ لنا يبل مالتي سلازي حدا ممرحيلو حدا نحدار متكل تبايلو زتقمت أوزي محرت مقبار يقرتا مقبار مال هنداينا يبدل هنداينا يتبدل يقرتا بيقرتا كحلفس علو زبل نجر أمونغو حدار زلو نجر أمون كريستوسن هزبون زلو نجر ينجرنا أيو تكالا إخا لك كمتي كريستوس مس عبرنا نعنا زقبلنا نحناون نمس عمدنا مس كله عباراتن جيجاتاتن كله كنقبل لنا يبل مالتزي ريري ودم مس كله عبركا مس كله جيجاخا مس كله زقمكا تسكيم كامن بار أملاخ نزخالو حداريو زخوم مالت بزح جزي أبسب فتصمنا يخاس دلي كاب على الكاليو داخايو ويكاب أتدلي والسخاء كاب أيدل السخاء كأوت دلي مالتو جد إزي نمن تأيب لنا مس كله جيجاتنا كريستوس تيجرونا تقبلونا مس كله حياتنا كريستوس تقبلونا مو أمونغ حدارون إزي كهلو فقاد أملاخيو بالسال سايكا كم تكريستوس أبقد مجزار إسو زعمتنا نمت أحمدكم قدمي جزار إسخهم أعمد يقول زين كان أب مونغو ودسب كتركب أبي عزيو أتقام زخانة جن إكزافير ندك سبات بمثال أجر ذهبه مالت قدمي خا نبعل تجزا خوي قدمي نبعل جزا نكو خون إكزافير يدل يبلنا زيهم نجارات إجرام قدنا كريستوس مس حزبو زلو ركبنا مجلاس كنا متكلنا حدارو من إكزافير زنبرو متكل إذا كم زخانة كرد علينا مالتي يقرمي بتعمي كنت تقدمي الكذبر كيو سنبتن حدارن أو كانت هي لأن استمسرته انتخون بفليز بلا حدار لكسبات بزعبا إكزافير فغري بزعبا إكزافير بهاري بزعبا إكزافير تعجستي كريو ذهبهم تقامي honestly نبعلمون كبارخو هجي بزح السبات كابتي أو عالم بزريقو من البات كتحجزون تخليهم ما بزون دحر حساب كتبون تخليهم بزريقو نجار ترجم يسألون المحرر تاي مومات هاي أنا نتقطع دي ذاتو أرنا خمسة دي ذاتو خمسة باس دي ذاتو سلازي واي بقوم تعيش مجبر بكا من نابز بالعين الحساب ذات ولو جزيات ينا زلنا له جزية جن حدار نيجزابير تزازيو بزلوها بركة الله نيجزابير تزازلوها بركة الله أبت بركة زلوها بزعبنا إجزابير فقرن بزعبنا إجزابير رهين أنا رئيلو عبتو قامي منفسه بركة أكله بركة سكاه بركة بزحنا كرزلو إننا بناي سيطان على ماسي حدارنا مفراسي حدارنا خيهلو مقباري هزابت ناي سيطان وجمدون كنودق قبلنا even though challenge ولا محلقات ولا فتنات انتهالو زبل حسابي كهبز دلي نهات بزعات هذا ناي سيطان وجمد ودي قامي سيطان حدارنا مفراسي دليو من أسياد ما ناب كم زعينت قناتات ناخذ له زلو جزينا زلنا بزخنا خينو بسفيح دحر حساب سلتبو بتعمي أو خجلات اللي بتزبل قمة علني ناب هزكيل معرف 10 شديشان نرى هزكيل معرف 10 شديشان تقيس زلا سبيتي وكبت سبيتي ببزح مكراز حلفات in fact مكرا مس حلفتون زريعة سينا تدربيت إذا حتى سينا زرع سينا تدربيت سبيتي إذا مرعت زيها نهزبو نهزب إسرائيل إذا ما لاقتهم نقرقن نأجزابير ملاش نزاع سبيت زيها أنتايو نيرو برقد إزكيل معرف 10 شيء خابزين لعل زمهرنا نقرك أنتايو زبل إسكنا باهم حتاور هو إزكيل معرف 10 شدشتا كأربعة جميرنا توصلنا كان ببهوت خمزيبل
كما جمرة كجمرو يفوتو كما جمرة حد حساب سلزخون قال إجزابير ناوي مسأبلا نون أتاود سب نيروساليم سيافا فلتا إجزابير أملاخ نيروساليم كم زي بالعلو الكون بلا سورخن ولدخن كاب حجرة كنانوان يو أبوخي أموراوي يو الدقيقة حيتاوي يو بناي مولاد أذكر 4 مالتي بناي مولاد كسب بتا اتولد كلا معلتي اتب حنبرتخي اي تعتبن منتي كتصريس بما اي تعصبكن بجو اي تقباخن اي تلقلقون بتا اتولد كلا معلتس نفسخي سلتنعقه نابتقح زبل مررو دعا تدبرخي حدا جزع كابزي كغبرلكي إلو رحريحو بلاحات كل حزبلكي عيني يلبون بعخي حالفكو كأبدمكي انقلالع تبلي كاللوخي خا رأيخوكم مو اتي أبدمك زلو بهيوت نبري بالكوكي اوا أبدمك زلوخي بهيوت نبري بالكوكي لالي قتل مالتيو أوزبوت هزي كن رئي خلنا أوزي إزي نايزكيل 16 بتقالي مالتيو زوريلنا إجزابير نهزبو زلو أكبروتي إزي نقرنا مالتيو غنا ببدلنا موتان كلناسي كرسوس كندانا موتى يبلوادو قالنا كزارب كلو بزعا وكلنا إنا نزارب زلنا زي سبيتها لإنا كنزارب كلنا أو ناي سبيتو قداي أو حدار قداي أو كنسان حيخوني زي ناي لومي زلو ناي تمرتنا علامة مالتيو إجزابير مس بسبيتي مزو كلا مس بيتو مس ناتو محبر مس بيت كريستيان إجزابير تأيم مواقت له تأيب لنا له إجزابير بالزمن زي زبلينا كان رئي مالتيونا موتان كاللغسي نموت تدبرخي نوركي إلو إزارة باوزو مالتيونا نموت تدبرخي كاللغس تاقيركي أهل إلالكي يبل مالتو عندهم تايبل صباغن وقاوين أنا بركن أب 16 كان بودا يفوتي إجزابير تكرتونا أو مسجبرة تاي أخوينا يبلاو زبوتا صبيقة زهزي زرزرة بمولول تنجرة بتا أنا زسلم كوكو جرما اتملك أخي في الصوم كوينو يومه بمكنياتو ورخي أما لا حزبتات مز يبل إجزابير بتا أنا زسلم كوكو جرما اتملك أخي في الصوم كوينو من سلد سلمه إجزابير سلل سلمه مالتي سلذي عاوز بوتازي نتاحان تهزان قلعة إجزابير عليلو كيدينو عبلعو عسيو ندقنا عبيا إزم سلازي كرأيك لو تباق أنا ملو بملو زيتا مسرته عمانيو أو إجزابير أو كرسوسيو مالتي بلعنا زت عملنا تخدينا تزاربنا وزئنا أتينا زخوانا نازلو مسارته من سلازخوانا إيو كرسوس سلازخوانا إيو تي وانا حسابو مالتيونا إجزابير تقرأتو هذا سب تغيرو يو تسب تايخون لخيل تغكلنيا سب كخون لخيل مالتيو قرما مغوز ويكا زتفلالو قبعتات مقبع تفلالو مقبتات مبلع مدرزلو نقرات كله تعكفكا كله كنتو ناي كنتو نات كنتو يو كرسوس اندهاره وبل انت زهيبو كمالتي سلازي نسرائيل صباح أنا رمانيو كرسوس كم زخانة نرئي مالتيونا مرعات أملاخسي صبغتي يا يبل مالتي بيت كريستيان صباح أمانيو كرسوسيو أنا خامنينا مقدس أملاخينا ورا صباح أنا أمانيو كرسوسيو زبليو نجرنا مالتيونا كاوجن كريستيانات أمنتيبل منكس سما زي إجزافير تقبلونا دك ورست منكستينا حنا زل عالموانينا نازل عالم هيوز زلنا إنا تي ذهبنا تسفا تقبلتينا إلنا آمنا كنقو أسكلنا تسفانا استمسرته سباقنا استمسرته أكايدنا كله استمسرته أمني بدمتي جنشليو مالتي السو بزجاورنا نجاريو زبليو أوزي زنجرنا مالتيو بصدق أملاخ أنت زي سشفينا من ما ينتوجع يبلنا نيو كاليجن أوزي هذا نجار تفتيرو زا إجزابير كبرخال إلو زا بدمت بلد زا تلوثة تحاسبوت عزريو زمزة إسرائيل ويكا زمزة مرعات تاخوينا بالأسر تحمش نسخينا بملك أخي تأمنكي سلنا عدا سمكي إلكي أمن زركي
نمانم حلاف من قدي نقو كتكوني من زرناخي أقرب كله يبل مالتي يقرم يا زرزخ زارو خلص حنت أمن زراو كاس كتامنزر انت خوينا تخافيلو وايو ودو كتخافيلو وايو تبل نزا إسرائيل نزا بسبيت تمثل زل إسرائيل قنتاي اسكفيلك بعلا سكفيلا مال بعلا ورق أبرورا زلو نجر هيبا إيا تمنزر يبل منزرنا عقن كزارو كله تايبل مستم كالوت أملاخات مزاملخو تاجركي أمنزرخي نعي أملاك قدفكي نقالوت أمالكتي كادكي زبل نجر ينجرنا مالتينا تقللنا وزبوتا زي كنريق لنا حنا سناينتن كبرن أملاك ناس كنا نصبار إنا تفاتيرنا مهنين يوم نجر إجزابير دسار خونا صدق سرا نايمنا يخونن ناسنا أيخونن مالتي أتي أب سماي سجمر وقون سوي ولا تايجرو يبل بملك كابتن تحابوس وطلع عليكم بمن تايو تعبي يبل بتجزابير ذهبوا من النتو كم تعبينا نري تقبلوا خسيت عن كاب سمايت كورد كلنا تعبيت واقع يقولون أو كرسوس يسوس أو كرميو وقابل كلنا ويك أو كبت مرعات وينا كنت انتخيلنا اتنخيلو كله لجورنا منيو نسوب على يومالتي كوانا زخانة قال نجر يلن من الوقت كرسوس سلا الفلتنا سلا لمببنا سلا زبرحلنا زتفلي نجر كرسوس مسانا سلا زلو إنا تفلي نمبر كوكالي أو عالم زلو سب تفلي نجر حالنا أيخونا المالتي زيو زنجرنا እግዚአብሔር ባርኪ حسناش شو بتعمل دس بالحسابي كلبت حاولنا تسفوز تبنا تتعليكا وابزي نريو نجار نتاعيو إسرائيل كم حدث بيتي حزب إسرائيل كم حدث بيتي جيرو ناقلز أي زلونا كم حنت مرعت جيرو قندما استدر بيت بدنت تلك يا زنابرت سب زي رئة كالعلاون زي دليا سبيت كم زنابرت جيرو إسرائيل جلس عزلونا زيزر إن إسرائيل زنابرو لخونتات إغزابير كالعلوم كله زنابرو لخونتات ناقلز النازلونا أبز كيل 10 شدشته كاب شدشته جميروس ك10 4 زلو حساب جلس كله زي تدل إسرائيل كم زنابرت دحر دما إسرائيل إغزابير العلو عندنا ناب موكس كم زمسا وقابا كم تسبق دلايت كم تخون كم زجبرا نرئينا مثالي نابنا ترئينا بداويت زبن ترئينا تعم تفلت إتياني را إسرائيل مغنياتو إغزابير مس داويت سلا زنبرا صبو ما حدا راوني ما حد راس سلا زنبرا تفلت إتن صبقتن عد كم زخونت عدم زفلتا خم زنبرات أب نقول سلمون كعن ترينا بنقول سلمونون بتعمي تدلعت عد خمس نبرت نا بإيكونوميون زعبيت عد خمس نبرت نجزابير حلوان نجزابير موجس مس إسرائيل خمس نبرة كابزي تلعيلو كواس إثيوبيا نبرت نجست كواس زنا سلمون زنا إسرائيل سامعة كابزي إسرائيل خمس خدتن عالم زلو نجستات كواس كندينا عبي نقص كم زنابرة كم زفلتون زنا خم زنابرة منينا نريز أزيد ما نجزابير ذهاب موجس كم زنابرة جزابير مس أصل زنابرة كم زخانة إزارينا نجرجن جزابير كم زنا جبرنا هالوجن نسان تايت جبر نيرا صبغت مسكونت تمنزر نيرا سبيتون كم زي صبغت تكون كلا سبات كل بزحات ودات كري واخلو زيد حشن نابلت حادي وتيحازت كل يتدرف تاي حدا مكتحز الله حانت سبيت صبغت سلسخونت بزح كدليا يخون تزدليا كله قلنا يا يخونن حدا يسرع يخون زقبونا حدا غزي اسرائيل كمزي بصباق ابزلات له وان እና በእግዚአብሔር ክንድ ተخيدሲ ናበይ ኸይዳ ናፍቶ ጎረባ በታዝነበሩ ናይ ጣዖት አምለኽቲ መንግስታት ናአቶም ከም ዘኸደትን ናያቶም ጣዖት አምልኾ ናብ ዓዳ ከም ዘምፀትን ምንዝርና እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ ምንዝርና ክብል ከሎ መንፈሳዊ ትርጉሙ እንታይ አምልኾስ ናብ ካሊ መቀየር ናብ ጣዖት እንድሕር ተኸይድ ኮይንካስ
ኣመንዚሩ ይብል እግዚአብሔር ምክንያቱስ እስራኤል ታያ ሰበይተያ ናተይ ፍጥረት ያ ናተይ አምላኽ ኣነ ንሳ ድማ ከም ሰበይተ ኮይናስ ናተይ ክትከውን ይዝግባ ዝነበረ ነገር ግን ንሳ ናብ ካልኦት ናብ ጣዖታት ተኸይደላ ስለዚ ና ጣዖት ተምልኽተላ ኣመንዚራ ዝብል ትርጉም ከም ዝሃቦ ኢና ንርኢ ዘለናና ጽባቃ ተመኪሓ ድማ ናብ ምንዝርና ከም ዝኣተወት እስራኤል እናገለጸ ከም ዘሎ ብሰበይ ተምሲሉ ይገልጻ ከም ዘሎ ኢና ንርኢ ካሊ ድማ ሰባት እግዚአብሔር ዝሃቦ ሙህብቶ ናያቶም ገይሮም ሓደ ግዜ ዋላ ንሕናውን ሰባት ጽባቕቲ ሰበይት ይላ ለምሳሌ ንኣብነትና ተጽባቃ ግን ናይ በዓል ኣይኮነን መን ይጽባቕ ጽባቕቲ ገይሩ ሰሪሕዋ እግዚአብሔር ግን ከም ዝናይ በዓላ ንበዓላ ጽባቕቲ ገይራ ከም ሰርሐት ገይራ ግን ትምከሐሉ እዚ ትምከሕትና ናበይ ክኾይደሎ ናብ እግዚአብሔር ናፍቲ ዝፈጠረና ክንደይናይ ጽቡቅ ገይሩ ሰሪሕና አምላኺ ኢና ክንብል ዘለና እምበር ኣነ ጽቡቕቲ እናስ ናብ ምንዝርና ክንኣተይ ይግባአና ታይዳ ናፍቲ ጽቡቕቲ ገይሩ ሰሪሕና አምላኽና ናኡ ክንቀርብን እግዚአብሔር ክነምልኹ ከም ዝግባአን እዩ ዘርእየና ስለዚ ፍልፍል ጽባቐና ኢየሱስ ክርስቶስ እዩ እግዚአብሔር አምላኽ እግዚአብሔር ይባርክ ብጣዕሚ ዝገርም እዩ እግዚአብሔር ባረኩም ጽቡቕ ሓሳብ ይኹንኩና ምናልባት ናብታ تقصر حساب كمون نبتات مثل حساب كأتو يدلي نسود ما بزعبا ناي هوسين ناي تعمل زرع سبيتني أبدي أب هوسين معرف حدا فوق دخلته كمون هوسين معرف سلسة فوق حدا خير نمر إلوان إجزابي هير بترجع جامي نتعمل زرع سبيتي مستقات مرعوا أتوا عندنا دم ملشو نتبغال سب تفتوت سبيتي سخاتوا كبلو خلو إنا نرين تاي ما بتخرسان كابز انتاي اخت ما تخيل وين ما احنا كابز انتاي ناخذ ما نخيل برقت مصحف قدس اللي ترى تحاسبنا يو تي حضرنا هلو ناب خالق سبيت خيدو منزره ويدما وسيب فصمه امن زراعي تامن زرا زتون امن زراعي يجبر مصحف قدس حدش كيدان كنا مري لوان ابز ግን እግዚአብሔር ነታ امن زرا سئتوا كبلو خلينا نري እንደገና خالق ነታ بخالق ሰብ ተፈቶስ እንደገና خلو خلينا እንታይ ይዘምርና ዛ ሐሳብ እግዚአብሔር እንታይ እናበለ ዘሎ በዚ ፍላይ አና ያውሴ መጽሐፍ ኩሉ ግዜ ከንብ ከሎ ኹዚ ዘገርመኒ حراي ኣብዚ ሕዝቅኤል ምዕራፍ 16 ወእግዚአብሔር حላይ መዃኑ ነታ ተደርቢያ ዝነበረት ብደም ጠልቂያ ዝነበረት አምጪኡ ሓፋቢሉ ሰብ ዝገበራ ሰበይትያ እግዚአብሔር ዝወደቀ ዘልዕል አምላኽ ዝተደርበ ማንም ትኩረት ዘይተገብረሉ አምላኽ ዝተናዓቀ ሰብ ዝገብር አምላኽ ወዝክዕ አወሲኸ እንታይ ይዘምርና ብፍላይ ምስ ሓዳራ ተሓይዞ ኺድና መንዘራእትዋ እናበለ ነቶም ህዝብና ከምህሮም ዝገብሩ ነበረ ነገር እንታይ ይምህረና እንታይ ከምህሮም ደልዩ እግዚአብሔር ኣብዚ ሆሴ ናይ ሆሴ ታሪክ ቁሩብ ከነበብሞ ካው ናብቲ ሓሳብ ተኻድኩ ይሓይሽ ምክንያቱ ኣበይ ዘሎ ዚ ሓሳብ እንታይ ዝብል ዘሎ ዝብል ሰማዕትና እውን ክከታተልዎ ምእንታን ሆሴ ምዕራፍ 1 ቁጽሪ 2 ከንብብ ከለኹ እስካዕ 3 እግዚአብሔር ብሆሴ ክዛረብ ምስ ጀመረ እግዚአብሔር ንሆሴ እታ ሃገር ካብ እግዚአብሔር ረሒቓ ዓብይ ምንዝርና ትምንዝር ኣላሞ ኪድ ውሉድ ምንዝርና ዘለዋ ሰበይቲ ምንዝርና እቱ በሎ ከደኸዓ ንጎሜር ጓል ድብላይም እተወ ንሳኻ ዓጠነሰት ወዱን ወለደትሉ ይብልና እግዚአብሔር ንሆሴ እንታይ ይብሎሎን ነብይ ሆሴ ሰበይቲሲ አመንዝራ ሰበይቲ እቱ ኢሉሲ እዝዞ ያው እግዚአብሔር ቃል ስለዘኾነ እግዚአብሔር ስለዘአዘዞ ነብዩን ነዚ ነገር እዚ ክገብር ከም ዝተገደደ ኢና ንርኢና እግዚአብሔር ብትነቢቲ ህዝብ እስራኤል ከሪኦም ዝደልዮ ነገር ኣሎ ሰበይቲ ሆሴ ታ አመንዝራ ሰበይቲ ከይዱ ይምጻሞ ሓዳር ይገብር ምስዓ ጸኒሓ ሓዲጋቶ ተኸይድ ትገድፎ መይሱ ድማ ከይዱ አምጻ ይብሎ እግዚአብሔር ከድካ አምጻያ ይብሎ ከይዱ ይምጻ ዛ ሰበይቲ እንደገና ሰበይቲ የተቀውን መይሳና ገደፈቶ እንደገና ይምጻ ነይሩና በተደጋጋሚ ከምዚ አይነት ነገር ከምዚ ትገብር ከምዚ ነበረት እኛ ነሪ እዚ ንምንታይ እዩ ተደልዩ እግዚአብሔር ከምዚ ክኾንሲ
ንሆሴዕ ንምንታይ ከምዚ የገድዶ ዘሎ ከይድ ካምፃያ ይብሎ እንደገና ምስከደት እንደገና ከይድ ካምፃያ ይብሎና ንምንታይ እንተይና መርአያ ናቱን ናይ ህዝቢ እስራኤልን ዘሎ ርክብ እንታይ ከም ዝመስል ከርእዮም ስለ ዝደለየ ንሳቶም በተደጋጋሚ ህዝቢ እስራኤል እንታይ ገብሩ ነይሮም ካብ እግዚአብሔር ዘወር ይብሉ ነይሮም ናብ ጣዖት አምልኮ ይኸዱ ነይሮም እዚ ድማ መንፈሳዊ ምንዝርና እዩ አምልኮ ካብ እግዚአብሔር አልዒልካ ከም ተዓንቶና ገለጽና ይጸናሕና አምልኮ ንእግዚአብሔር ዝግባእ ገዲፍካ ንኻሊ ክትገብሮ ተለኻስ ምንዝር እዩ ከምዚ ሰበይቲስ ናብ ካሊ ሰብኣይ ከም ትኸይድ ከምኡ እዩና ንሳቶም ከምዚ ያሸጊሮም እዮም ከምቲ ንስኻ ሰበይትኻ ተሸግረካ ታመንዝራ ሰበይቲ ተሸግረካ ዘላ ኣነውን እስራኤል አሸጊሮም እዮም አምልኮ ንዓይ ይብሎም ንሳቶም ግን ንዓይ ገዲፎምሲ ናብ ጣዖት ይኸዱ እስካዕ እንደዚህ ተሸጊረ ከምቲ ንዓኻ ተሸግረካ ዘላ ዝብል ንዓዓቶም መርአያ ክኾኖም ናይ ሆሴዕ ሓዳር ከምዚ ኢኹም ተሸግርዎ ኣለኹም ንእግዚአብሔር ዝብል ሆሴዕ ንህዝቢ እስራኤል ክነግሮምን ከመሮምን ካብ ቃል ብዝሓለፈስ ብናብርኡ ማለት እዩ ብናብርኡ ብቃል ጥራሕ አይኮነን ተመንዘር ለኹም ይሉስ ብቃሉስ ከነግሮም ይኸዲ እግዚአብሔር ከምዚ ይብሎ በመንዘርና ተሸግሩን ለኹም አምልኮ ናብ ካሊ እናኸድኩም ተሸግሩን ለኹም አነ እክበኩም መስኩም ናብ ካሊ ተኸዱ እዚ ትክክል አይኮነን ይሉስ ከዛሩ ይኸዲ ግን እስራኤል እግዚአብሔር በተግባር ከርእዮም ስለዝደለ ናይ ሆሴዕ ሓዳር ከም ዝኸውን ከም ዝገበሮን ሆሴዕ ድማ እናደጋገመ የምጻ ከም ዝነበረ እናደጋገመት ከም ትኸይን ኢምፓክት ካፍት ማሕበረሰብ ንባዕሉ ኩሕጂ ሆሴዕ منزر أمنزر سبيت تخلو مخ دقاقي مخال سبيت تخلو بس محبر سبين بتعهدونكو مستي حق فولتون ديم توهايبون من دي سبق الرأي نبرونكو يقولون نيروم يخونوا من البات تصحف نجار فدي حلوة قليل فتنا يكون زوج حنيرو هوسي جن زخلو تشكيمو محلافو نبرو تقبلنت anyway أقول لك هو هاي يا تحسب قلت ايه يا تجيجا يشجروا كم زنبروا إسرائيل سون يشجر كم زنبروا هوسيون يا يحزني كم نبي ناو خمسي تعتدل سبيت زي هونست إخزابير زبالك سبيتي خاك تكبر زلك مكناتو إخزابير سلزخونا أملاخ سلزخونا نبر بكم سب عمل زرا سبيتي ما نمسب يدل نسوت أمن سبيتي كل سب زدل لكن إخزابير جن مرأي خون سلز عززو زيد معنا ناي سماي بروجرام تردو سب سلزخونا مثلني تنا مدراو نغرو غاديفوس نا إخزابير تزاز كفصم كارلو مرأي نا إسرائيل خون كارلو ينادر زلنا እግዚአብሔር ባረክ ታሚ ሚሽን ኦሪየንትድ ዩ በቃ ሆሴሲ አና ሐል ጊዜ ሐስበ ኸለ ሆሴ ምናልባት ሀፍናዎቹ ብዙ በደም ሰፊ ይርክታች ማለት በቃ ርዕሱስና አገልግሎት ዘወፈ ይሰብ ቀሊል አይነበረም በተግባሩን ከመሮም ኮሎ ተመሪዑ ይሆ እግዚአብሔር ከምዚ ይብላል ያው ከምዚ ይብላል ሁሉም ኮሎ ተዋይ ከብሎ ይተርፍንም ከነ ሐቆ ይተርፍንም ግን በተደጋጋሚና እግዚአብሔር ፍቅርስ በቲ ዝገብሮዝ ነበረ ነገር የማንኩም ነበረና ሪግ ይቀርታ ናቸው አዋህ እዝናይ ብሉይ ኪዳን ዝነበረ ናይ ጌጋታት እስራኤል ማለት ነው ሓደ ምንዝርና ማለት ምንዝርና አዝና ሆሴ እግዚአብሔር ኮን ሆሴ ከነግሮ ከሎ ከምታ እንቶስ ተነበበሲ ከደሞ በደል እስራኤል ምንታን ከተፈልጥ ይኻዝ ግበር ይልዎ ካው ግን ሆሴ እዝና ዘሐልፎ ዝነበሩ መንገዲ ያው እግዚአብሔር ዝስሙዕ ዝነበረ ስምዒት እሱን ከም ነቢ እግዚአብሔር ክርዳ ነቲ ህዝቡን ከም ተስተረድኦ መጠን ክገብር ክዛረብዩቲ ና እግዚአብሔር ሐሳብ ዘሎና ኮይኑ ግን ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ጌጋ ሎሚ ኣብ ዘላ ቤተ ክርስቲያኑን ተደጊሙ ይዝርከብ ማለት እዩ ሎሚ ኣብ ዘላ ቤተ ክርስቲያን ተደጊሙ ከም ዝርከብ ራእይ ዮሐንስ 17 ሓደ ይነግረና ዝተፈላላዩ ኃጢአታት አለው ኣብዚ ምድሪ እዚ ዘሎ ኃጢአታት ማለት እዩ ዝኸፈአ ኃጢአት ግን ምንዝር ኃጢአት ማለት እግዚአብሔር ሰብ ናምላኽ ገዲፉን ካልኦት አማልክቲ ከመልከሎ እግዚአብሔር ታይብል አመንዚርካ ነቲ ፈጣሪካ ገዲፍካ ናብ ዘይኮን ፍጡርን ናብ ልኾን ምስልን ስእልን ካይድካ ኢሉ ዝምስግብ ማለት እዩና ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 17 ሓደ ክልተን ታይብል ካብቶም 7 ጽዋዕ ዝሓዙ 7 መላእክቲ ከዓ ሓደ መጽዩ ፍርዲ ኢታ ኣብ ብዙሕ ማያት ተቀሚጣ ዘላ ኣባይ ኣመንዝራ ከርኤካስ ንዓን ንጀው
ነገስታት ምድር ምስዓ መንዚሮም ኣብ ምድር ዝነብሩ በወይኒ ምንዝርና ሰኺሮም እናበለ ተዛረበኒ ይብል ማለት ስለዚ ምንዝርና ቀጥታ ናይ ሆሴዕ ምንዝርና ታሰበይቱ በአካል ያላ ከደተ መንዝር ነራ ዋዶ ሆሴዕ ከአና ከመልስ ይቃለስ ነሩና ናይዛ ምድር ዚኣ ምንዝርና ግን ታያ አምላኻ ገዲፋ ናብ ካሊ አማልክሲ መኻዳ ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለና ከምኡን ኣብ ባቢሎን ከም ዝዓነወት ኣብ ዝብል 18 ከሓደ ጀሚርና ክርኢ ከለና ከዓ ድሕሪ እዚ ከዓ ዓብይ ስልጣን ዘለዎ ካልእ መልአክ ካብ ሰማይ ክወርድ ከሎ ረአኹ ብክብሩ እውን ምድሪ በርሀት ንሱ ከዓ እታ ዓባይ ባቢሎን ወዲቃ ማሕደራ ጋንንትን ሰፈር ኩሎም ርኩሳት መናፍስትን ሰፈር ርኩስ ዘፍንፍንን ዘበለ ኩሉ ዕፉን ኮይና ኩሎም አሕዛብ ካብቲ ወይን ቁጣዓ ምንዝርና ሰትዮም ነገስታት ምንብሳ መንዚሮም ነጋዶ ምድሩን በኃይል ጽጋባ ሃብቲሞም እናበለ ብርቱዕ ድምጽ ጨደረ ካብ ሰማይ ድማ ካልእ ድምጽ ሰማዕኹ ከምዚ ዝብል አቱም ህዝበይ ኃጢአታ ክሳዕ ሰማይ ተጸፍጽፉ አምላክ ድማ አመጻ ዘኪሩ ይሞ ኣብታ ኃጢአታ ምንታን ከይትጽንበሩ ካብቲ ማዕታው ምንት ከይትካፈሉስ ካብአ ውጹ ይብል ማለት እዩ ቤተ ክርስቲያን ማእዚያ ናውዝ ምንዝርና ዚአታ ኢልና ታሪክ ንድሕሪት ተመሊስና ክንርኢ ከለና ቤተ ክርስቲያን ኣብዞም ራብዓይ ክፍለ ዘመን ወይ ከዓ ኣብ ንጉስ ቆንስጣንጥን ኣብ ዝነበረሉ ዘመን ቤተ ክርስቲያን ፍታሕ ንምርካብ ና አምላኻ ካብ ምኻድ ፍታሕ ንምርካብ ናበይ ምኻድ ጀሚራ ይብል ናብ ነገስታት ምድሪ ምኻድ ጀሚራ ይብል ማለት እዚ ካብዚ ሰብ እዚ ታሪክ እዩ እንግዲህ ቤተ ክርስቲያን ኣብ ዘብዝኒዮ ታሪክ በጽሐና ሎሚ እቲ እግዚአብሔር ልዛረብ ዘሎ እቲ አካላዊ ምንዝርና አይኮነን እቲ ህዝቢ ከአምላኽን ካብ ሕጉን ወጽዩ ዝገብሮ ዘሎ መንፈሳዊ ምንዝርና እዩ ከነግረና ይደሊና እስቲ ናይና ህዝብኻ ብፍላይ ዝትግርኛ ተዛራባይ ህዝብሲ ኣበይ እዩ ነይሩ ዝብል ታሪክ ንፍታሽ ንድሕሪት ያንብብ ነይራውዞም ዝሓለፉ ሰሞናትና ህዝብና ኣብ ዘውዝና ከምዚ ዓይነት ጸልማት ኣይኮነን ነይሩ بزجرم خونيتات فتح كاب زهب كاب زابير أملاكو تقبلو مسك زابير تماخيرهم عد زحنس ومسك زابير تماخيرهم تاريخهم زحنس ومسك زابير تماخيرهم لك كم إسرائيل إبن ولا طلع تمز ومسي لك كم تومنا إسرائيل زنورو نجستات مسك زابير تماخيرهم طلعت زقدمو نجستات مدر نيرو بالتاريخ زرو زنور تاريخنا بزخنا قات أميجن زام مدرين قدي عالم بملا عندي ذات إزاز حتازلو كم تزرعنا يو ملا عالم ذات إزاز حتازلو تلا إيجن مساعته نوزوز النيوز المات حزب كم زمر حينا نرئيز لنا مسارة استتاي عم نيرو زيزبنا يلا يرئنيره سنبت قدام كم زخنا عم نيرو حزبنا ملو بملو بسنبت معل تعرفوا يعل نيرو ذكر كريستيان حزب مالتو كالاي مسلتاتن سئلتاتن أي قبل نيرو يبل إذا تاريخ مالتيو صار سيخا إغزابيرا ولد منفس قدوس بسلاسي يأمن زعمن حزب يونيرو يبلنا راوعي خا عندهم تايبل دبرز إيون زبل دبرز إيون مالت نا إغزابير منغستي مالت ويخا شحمد مس إغزابير منغاس مالتيو نا بزيزي بتعمي يأمن نيرو يبل تاريخ ندحريت كايدا يري لهنا لو مجن زي سويلن زتو في تزو زمان النت زيلن كندي سئليو أب بيت كريستيان أتيو زلوا كندي مزحف قدساوي زي خونو نجارات يوم خونو لو مالت سبات قدسان يوم صادقان يوم تبايلو شموم أتيو كاو زافير للعلي نقصنا حيزوم زفان زافير حيزوم مالت كاو كرسوس سم زوع ناي أجلسهم كزوع كله يحجوسنا لهم مالتينا زخون خاينو جن كابز من زرزي كنوز إجزاهير لهم يزاوي تقرب له يو من زرنا موداتو كفويو هذا سبنا تاريخنا مننتو ناب وشتاوي مننتو كمل لسينا بتعامل زجرة منجن الزنا جرزي همزيلو ناوزي وزنيوز المات سبك عتي بزوحات واقع كفيلهم يوم بزوحات دمهم جبيرهم يوم مالت زها مدرناسي نبزوحات أدكانا نبزوحات بقى مسارتاوي حدث كداننا بولو كدان مسارتنا يو تمرتنا يو لهم حيزو بقو آمينو مسوعاتي زخونو سبات دم ترقيزو إنجدا وزيس الماتي تفاتيرو مالتينا حزيسو إلنا بزعبا إسرائيل بزعبا هوسيء بزعبا قالت زي خوانس عابئنا نينا هناخا
كم هذا كريستيان إلنا نسمى هزبتاتسي عبئنا زبل تاريخنا ون كم فتش كم منزرنا كنوص زجبر زلوا عوعتون يكبلي دلي بتعم زقرمي وحفنا شو زابير باركي آمين بزح إني كاريخي نهوسي تاريخ كم نهوسي مصحف أبتجزيت النبور نسرائيل زمالاختي نيروجن حجي نحنا خير التاريخ زي نعنا من تنخزز نعنا ندكنا من تنخزز توهبة تصحف مصحفي ስለዚህ ታሪክ ዝሪና እንተዳረስና فتش እንተዳሪኪ እና ምዛስ ከመጽ ተዳሪኪልና ዋጋ ይብሉን ነጭ ሐሳብና እግዚአብሔር ይባርክ ክብራት ተኸታተልት መደብና እናተኸታተልኩም ዘለኹም ሆፕ ቻናል ኢትዮጵያ መደብ ቋንቋ ትግርኛ መደብ ትምህርቲ ሰንበት እዩ ድሕሪ ቁርብ ዕረፍቲ ተመሊስና ናባኸትኩም ክመለስና ምሳና ተመልስና ለና خبرات ተኸታተልት መደብና እናራና ዘልና ሰንበት ትምህርቲ ብፍላይ ህዝብ አምላኽ ካብ እግዚአብሔር ከም ዝረሓቀን ካብ እግዚአብሔር በተደጋጋሚ በመርሓቁ ድማ በሓደጋ ከም ዝወደቀን እግዚአብሔር ካብ ዝተፋላለየ መንገዲ ንህዝቡ ሓሊቱ ፍቅሩ ርህራሄኡ ንዓም ዘለዎም ሓሳብን በተፋላለየ መንገዲ ናገለጸሉ ነበረ መንገዲ ኢና ንርኢ ዘለና ኢንፋክት ሕጁን እግዚአብሔር ንህዝቡ ፍጥረቱ በተፈላለየ መንገዲ ፍቃዱ ምሕረቱ ዘለዎ ርህራሄ ዘለዎ ሓሊቱ ዝገልጸሉ ዘሎ መንገዲ ሓደ መንገዲ እዚ ቃል ዝንዛረቦ ዘለና ሰብ ኣይኮነን ኣናማን ወይ ሓፍቲያም ሳለች ወይ ተስፉ ኣይኮነን ዝዛረቦ ዘለና እዚ ናይ እግዚአብሔር ጻውዒት እዩ ናይ እግዚአብሔር ሓልዮት እዩ ደቂ ሰባት ክምለሱ ካብቲ ከመጽእ ዘለዎ ጥፋኣት ክድሕኑ ንሱ ጥራሕ ዘይኮነ እንደገናውን ካብቲ ኣብ ምድራዊ ነገር ክመጽእ ዝኽእል ፈተናን መከራን ንኸምልጡ ጽዋዕ ዘሎ ናይ እግዚአብሔር ጻውዒት እዩ ናይ ደቂ ሰባት ጻውዒት ኣይኮነን ዝሕጂ ዝኽእልና ንንብቦ ዘለና ቃል እውን ማለት እዩ ሞ ብጣዕሚ ዝገርም እዩ ናብ ኤልሳቤጥን ናብ ርብቃን ናብ ይስሐቅን እስኪ ንምሳ ብፍላይ ይስሐቅ ክምርዖ ኦሬዲ ዕድሜ ምስ በጽሐ አብርሃም ዝመኸሮ ወይ ድማ ዝበሎ ነቲ ባሪኡ ከይድ ከሎ ዝመኸሮ ሓደ ዓብ መኽር ነይሩ ካብ ከነዓናዊ ሰበይቲ ከይተመርዖ ከይተምጻሉ ዝበሎ መኽርታት ነይሩ ሞ እዚ እንታይ ማለት እዩ ድሕር ከና ኤልሳቤጥ ናይ ርብቃን ሓዳር ብኸመይ ምዘን መጽሓፍ ቅዱስ ብኸመይ ካብኡ ከንመሃሮ ነገር እንታይ እዩ ዝብል እስከ ንሪኣ እሺ ኣብዚ ንሪኦ እንታይ እዩ ተደጋጋሚ እናረናዩ ዘለና ናይ ሰሙን እዚ ሰንበት ትምህርቲ እንታይ እዩ መርዓን መንፈሳዊ ትርጉምን ብዝብልና መርዓ እንታይ ይመስል ሓዳር እንታይ እዩ ኣምልኮ ከዓ እንታይ እዩ እና ኣምልኮን መርዓን እንታይ ተኣሳስሮም ዝብል ነገር እናረና ኢና ጸኒሕና ንቕጽል ለና እዚውን እዚ ድማ ንሪኦ ዘለና አብርሃም ንወዱ ሰበይቲ ከምጽእ ደልዩ እንታይ ገይሩ ዝብል እስኪ ኣብ ዘፍጥረት ከና ንርአሞ ዘፍጥረት 24 ካብ 1 እስካብ 4 ዘሎ ንርአሞ አብርሃም ከዓ ነዊሕ ዕድመ ዝገበረ አረጊት ነበረ እግዚአብሔር ድማ ንአብርሃም ብኩሉ ባሪኽዎ ነበረ አብርሃም ከዓ ነቲ አረጊት ግዙእ ቤቱ አዝዝ ኩሉ ገንዘብ በጃኻ ኢድካ ኣብ ትሕቲ ሰለፈይ አንብር ካብ ኣዋልድ እዞም ኣነ ኣብ ማእኸሎም ዝነብሮ ዘለኹ ከነኣናውያን ንወደይ ሰበይቲ ከይተእትዎ ብእግዚአብሔር ኣምላኽ ሰማይን ኣምላኽ ምድርን እምሕለካ ኣለኹ ናብ ሃገሬ ናብ ዓሌቴን ከድካ ደኣ ንወደይ ይስሐቅ ሰበይቲ ኣምጻኣሉ በሎ
أبراهام أريكو سلزنبرة نودو سبيتي خمسالوس نتي باريانا أبراهام كأزو خلينا زلنا كابتن باروتو نتي زحاشة مريسو أبراهام يززو زلو كم حلو خلوها يدوس أو تحت جلفي تو يدوس يوم يا إسرائيليان كم يمحلون يرم مالتينا يوم حلو كم زنبرة كم حلو خلوها عن تعي زلو زلو كابز عدزي كابت أنا زلو خو عدز سبيتي نودي كيتم تسألو كابيدا كافت عدي خيركا كافت أنا كافتهم بيت سبي خيركا أم تسألو كل أنا رزلنا أنا أبراهام زي كل تاي مالتي زر أو نتديز ويستعيز قبر زلو زبر حتى كل علي خدي يمسي مخنياتو لومون أشجرنا زلو سأقام تايو علي تاولنتي إننا تحدا نايب على عالي تزي خونس حدا راي قبرن نايم بعل كونتاتي زلونا زيد كليو أيقونن زبلنا قرقديفنا علي تاولنت ديو ناي إبراهام دليت ويس أيقونن زبل مرأيو نت منفساوي ترجم سلزبنا مالتينا نجرجن نجرزي كنا خلنا كن إبراهام تايز بالزلو زي تاو تملختيهم نايسنا مقبار صقم اللو سلازي اغزابير زملخو نابزلو بوتا خيدكا سبيتي نوده يمصالو يزبل زلو امبر نايز عليت زي ايدلن ايكونن زبل زلو ناي بهير صقم ايكونن زي اي تግራويتي اي امحريتي كمزي زي خونسي انت ايا تملخ املاخا منيو تقدرش منفساوي ترجمه كان أيضا أملاخ طرح يكونن نايسنا مقبارون شعو قصيلو زمتزعلو نايتهم تاوت زملو خسابات سنا مقبارو من تاين تيلنا من زرنان حتياتني نايتهم منفساويان زخونو نقزابير زملو أب حدا حدار صنيخا ناي منبر كنتاتون أبزير لو مالتنا سلازي مرعانا كنقبر كلنا كابي كنقبر لنا مالتي انتا يملو أملاهم من يزبل نجرسي مرأي أدلائي مالتي سلزي نسون أبراهامون زلوا نابكالي خير كام تلك بالكلو انتهي مالتي أملاخ نجزاوير تملك سبيتس نودي يمسعلو تزي قوينو تاو تملك سبيت تأتيو نسو خمس عاي خلديو ويس نسو خيدي خلديو يزبل نجر مرة جزء يقول حدا جزء كابدج نمسمو እግዚአብሔር ዘይተምልኽ ሰበይቲ ነምጽሞ አይ ናባና ናፍትና እግዚአብሔር ነምልኸሉሲ ናው ኸምጻይ ኢልና ነምጽሞ በዓልና ጠፊና ንኸደሉ ኩነታት ይፍጠን ብዙሕ ጊዜ ኣብ ክርስቲያናት ዘጋጥም ጸገም እግዚአብሔር ዘይተምልኽ የምጹ ካው ንሳላ ላባዕሎም ከምጹ ሓሲቦም ሓዳር ይገብሩ ዳሓር ድማ ሒዛቶም ተኸይድሞ ካብ እግዚአብሔር መምላኽ ወፂኦም ናብ ካሊ ኣምልኾ ይኣቱ ማለት እዩና نابقللاو ناب شجر እንደገና ደቆም ስወለዱ አነ ናብዚ አነ ሳላብዚ ይጉተቱ ማለት ደቆሙ እንደገና ላብ ካሊ ሽግር ያቱ ማለት አቦ ዘይብሎ ማዶ ዘይብሎ ናብ ፈትሖን ይመጽ ማለት እና ናያምልኮ ጉዳይ ወሳነ ስለዝኾነ ሓዳር ክንገብር ከለና መኔ ሓዳር ዝገብር ዘለኹስ ምስ መኔ ዝብል ነገር ሰባት ከሓተሎ ካብ ቤተ ክርስቲያን ካብቶም ዝኣምኑሉ ወጽኦም ናብ ደገ ኾጽ ሆሎ ናይ መጥፋዕ ዕድል ከም ዘሎ እንደገና ሓዳሮም ናይ መብታን ጸገም ዕድለሎ ቆልዑን ዝጠፍኡሉ ኩነታት ኣሎና ካብዚ ካብ ናይ አብርሃም ትእዛዝ ክንረአ ከለና እዚና ንዕዘብ ምክንያቱ ሰበይትኻ ሓዳርካ መሪጽካ ክትእቱ ከም ዝግባእካ ናይ ኣምልኮ ጉዳይ ድማ ወሳነ ኮኖ ከም ዝኾነ ሓዳር ዝርእዮ ተወጻሊት ዝተረፈ ድማ ናው زهير بارك كامنا ربات حتى زبر حساب حفنا شي شو تعليكي بزي أبراهام إجزافير سايلو ونيرو أب زفرت أساسر تحمشته زهري خاصي مري كمل مالت كابز حكايلو وي أبراهام كبزح انت خوينو بأرماوي تمرتن بأرماوي حمامتن يخوني كبزح للو مالتي كبزح زلو تجزابير بزحبو تأزازاتون حقون سرعاتون يو مالتي نتي حقون سرعاتو كخيلو زي خيل خاعتنا اجزابير من قديو عوزم أرمان اندهراتيو ويخازم كان أنا واني بل كان أنا وانو كو يفلطوم يسو بمن تايو لفلطوم مورالي ولومي حدا
ዝገብሮ ዘበለ ነገር በፍርሃት እግዚአብሔር አይሆነ ዝገብሮ ምክንያቱ ፍርሃት እግዚአብሔር ዝባል የብሎሚ ሞራሎሚ ይፈልጥ እዩ ሓደ ከዓ ካልኣኻ ዘምልኹ ኣምላኾምን ካሊ ዝተፈላላዩ ብኢድ ተሰርሑ ኣምላካት ቀሪጾም ተሰርሑ ምስልታት እዮም ዘምልኹ ዞም ሰባት ማለት ስለዚ እዚ ነገር እዚ እንዳሃር ኣብናቱ እንትን ዘርኢ ወይ ከአምናቱ ሐሳብ እንታአቲው ታይገብርሎ ና እግዚአብሔር ሐሳብ ኮምፕሊትሊ ይሰብረሎ ማለት ይውና እዚ እዩ ዝነግረና ዘሎና ሐዚ ታይሞ ከአብርሃም ንወስዶ ነገር እዩ ሐዚ ዋና ነገር ማለት ታዩቲ ከአብርሃም እግዚአብሔር ሐዚው ሰዓት ዝከነግረና ዘደልዮ ነገር ከምበልኪ ቋሪፀክም በል ኣብ ዘፍጥረት ምዕራፍ 15 ፍቅዲ 16 ሲ ጽዋዕ ዓመጽ አሞራያን ገና አይመልአን ይሞ ንዘርአኻ አብራብዓይ ትውልዲ ናብ ዝኽመሶም ይብል ስለዚህ አሞራውያን ማለት ተማኡ አካባቢ ዝነበሩ ከነአናውያን እዮም ስለዚህ ዓመፀኛታት እዮም ነሮም ጽዋኦም ስለዘይ መልአዮም ዘይጠፍኦ ነሮም በር ድሕሪ 400 ዓመት ይጽዋኦም መልኡ ጠፊኦም ብሙላው ዓመፀኛታት እዮም ነሮም ሞራል ዝነበሮም ሰባት አይኮኑም ስለዚህ ወዱ ይሳቅ ንዓኦም ምርዓው ማለት አደጋ ሞታው ሐሳብ እግዚአብሔር በቃ ሽፍት ይገብርሎ ወይ እግዚአብሔር ካሊ ሐሳብ ከምጽ ተኮይኑ ይምበይ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ላለቲ መስርዕ ሒዙ ሰባት ንእግዚአብሔር ክብሪ ንክርኡ እግዚአብሔር አቆም ኮይኑ ዝሰርሑ ስራሕ ክርኡ ተመደቡ እዮም ዚኦም አብርሃም ካብዚ ሐሳብ ዘንዳር ወጽዩ ታይኮንሎ ማለት ሐሳብ እግዚአብሔር ያው ሐሳብ እግዚአብሔር አይቋረጽን እግዚአብሔር ካሊ ፍታህ ገብሩ ግን አብርሃም ካብቲ ሐሳብ ዚ ተሞንቅሱ ታይገብርሎ ይወጽሎ እዚ ዩቲ ዋና ማለት ይና ሓደ አውዚ ግን እዚ አብነት እዚ ንምንታይ መጽዩ ክንብል ከለና ሎሚ ምድርና በና ዓለም ሐሶትን ሃይማኖታዊ ትምርትን ታይኮይና ተበኪላ ያዘለ ምድርናስ በካው እግዚአብሔር ቃል መስሚዓ ንእግዚአብሔር ካብ መስማዕ ወጻኢ ታይኮይናኛ በነበራያስ ነበራ ዛምዚ ለለ ነበረ ሐምዛ ነበረ ከምቲ ዘሐለፈ ዝራናዩ በሐሳብ ጥራይ ኣብቲ ምድር ዘይለ ታሪክ ዘይብሉ ማለት ነገራት ተመልአና ማለት ስለዚህ እዚ አብነት እዚ ደጋግምና ይቅርታ ዝለን ንደግሞይና ምክንያቱም እስካ መወዳታ ምድሪ ከንካዶ በዚ ስለዝኾነ ህዝቡን ከደግሞይ ታ አይነት ደገመ ካሪው የድሊ ሰንበት እግዚአብሔር ማዚ ቀዳም አልቲ ሰንበት ንውሎ ለና ማዚ ኡድ ወደ ሰብዝ ብሎ ዘሎ አና ሰንበት ንውሎ ለና ማለት ህዝብና ሰንበት ንውሎ ማዚ ስለዚህ ናይሁድ ቅድስና እግዚአብሔር አይፈልጦም እግዚአብሔር ቀዲሱ ባሪኹ ፈልዩ ለሃበመንዩ ቀዳሚው ስለዚህ ታሐዝውን እኮ ናይ ባቢሎን ትምርቲ ህዝውን ናይ ከነዓናን ትምርቲ ህዝውን ናይ ካብ እግዚአብሔር ወጻይ ዝኾነ ትምርቲ ታይኮይኑ ነው ዛምድር እዚ አሰሪጽዋ ይዘለኩ ሙሉ ናይ ወድ ሰብ አእምሮ ታይኮይኑ ካብ ሐሳብ እግዚአብሔር ወጽዩ ሐሳብ ናቲ አራዊት ተቀቢሉ ይዘሉ ሰብ እግዚአብሔር ያምልክሎ ላለ ለምን ይላመርክሎ ነቲ መስሐቲ ኣብቲ መጀመራ አይትሞትን ዝበለ ህዝውና ሞት የለን ስቃይልን በቃ ዘደለኻዮ ታይግበር ግበር በነበራ ክድላለ ልደፈል ዘሎ ንሰይጣን ኣብ ሰይጣን አምልኮ እዩ ዘሎ ህዝቢ እዚ ይዝነግረና ስለዚህ አብርሃም ነዚ ነገር ከይቅጽል ታገሩ እዚ ነገር እዚ በዚ እንዳር አቀጽለየ በቃ ንባዓለይ ታይ ተሞንቅጸይ ተርፍለ ስለዚህ ከሐሳብ አምላክን ከመንገድ እግዚአብሔርን ካብ ዕላማ እግዚአብሔርን ካብ ህዝብነቱ ወጽኢና ተሞንቅስነና ነና አብርሃም እሱ ከይኾንዩ ንሱ ከይኾን ታገሩ እዚ ነገር እዚ በዚ ተኻይደ ይድብረ የለኹ ኣብ ጸልማት ያትለኹ ስለዚህ ንዓዘ ወደይ በዚ አኸዲሉ መንገድ አርዩና ሎሞን ናፍቲ ናይ ታይብል ኣብ ትንቢት መጽሐፍትና ታይብል ንመለሰና ናባኸሞ ማለት ንመለስ ይዝብል ስለዚህ ታና መጀመራ መንገዲ ታና ቀደም መንገዲ አይናያ ንሕተታ ናው አንመለስ ብል መልእክሲና ከነመሐላልፍ እንደሉ ማለት እግዚአብሔር ይባርክኩም በጣም ደስ ብል ሐሳብና ታና መወዳታ ሕጽር ዝበለ ሐሳብ ክትቡን ዝደሊ ሐሳብ ብዛዕባ ሕዝቅኤል ምዕራፍ 16 ክንረኸልና ከመሆን ሆሴዕ ምዕራፍ 1 ከመሆን ሆሴዕ ምዕራፍ 6 ክንረኸልና አመን ዝራ ሰበይቲ ሪናይና በተደጋጋሚ እግዚአብሔር ሰናይ በዝገብረላ መልክዕ ነገር ግን እሳ ከይዳ ተመንዘር እኔ እግዚአብሔር ድምጽ ደንታ ዘይብላ ሰበይቲ ኢናሪናና ብርግጽ ነሆሴ ደጋጊም ካአቱ ይልዋይ ክንከባኸባት አዚዚ እንደገና ነታ ሕዝቅኤል ምዕራፍ 16 ንሪዮውን
أبسكين مرفع أسر شعت أبسكين مرفع أسر شنريون عندنا إغزابير نكابت تنقل على زبلتلو على علو بدم تلويسا بدم تلقيا بزنبلتلو على علو سبغير واي كساب كند زي مالتي كساب كند زي كين كم زنابلج زنبر تنجر ويس نايز عمل زراعة عم جرشو خنتايو بحكي أمين انتاي ترجع كابز خن مهارز قبا ما تنقطع انتايو نعرف شو حساب صار لكم تقولي استسال المسألة الشيء رأي يوحنس أسرس شعته كم زيبل كهذا جميرة كان بوي فوت دحر زياو سماي كم ناي بزح حساب زبالة برتع دمتي هاليلويا فردو حق صدق لزخانه نسو نايتا بمنزرن عن مدرزت فئت عباي آمنزرا سلز فردا ندم باروتو كاب إدا سلا اتفادايا مدحانن كبرن حيلن ناملاخنا يوكبل كالو سمعخو قال آي جزيد ما هاليلويا بلو تكاون نزل عالم يوزء اتوم 24 شماغلن اتوم 4 سان كا نتي ابزوفان تقميطو زلو املاخ امين هاليلويا እናበሉ ፍግም ይሎም ሰገዱሉ አብቱ ዙፋኑን አቱም اتفرهون عشتون عبيتين كلكم باروتو ناملاخنا ودسو ዝብል ድምጽ ወፀ ከም ድምጽ ብዙሕ ሰብን ከም ዳሃይ ብዙሕ ማያትን ብርቱዕ ነጎዳን ዝበለ ኸአ እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር አምላኽና ነጊሱ ይሞ ሃሌሉያ መርዓይ ሲገንሸል በጽሑ መርዓቱን ተዳልያያሞ ነተሐጎስ ባህ ድማ ይበለና ንኡውን ክብሪ ነሃብ ክብል ከሎ ሰማዕኹ ብን ዝበለ ጻዕዳ ሻሽን ጽሩይ ክዳንን كتخدن كأ توهابا اتشاش اتدما صدق اتوم قدساتيو نسو كأ اتوم نابدرار مرعات تجنشل اتعدمو بصوان يوم صحف بلني يوم صحف بلني نسوون ازي اتناي حقق الاملاخ ايو بلني بالمالتي اتا امنزرا تايكتكونيا تفرداي بلودو انتو كتزنبه هو سلازي منزرنا مጨረሹ እኮ ጽቡቅ አይዛዘምን ወዶ ዘቤት ተመንዝር ቦም መወዳታ ወይ ደቆም ይውታኑ ዮም ወይ ሳው በሞት ይልዛዘም ካል ሕማም ከሕዛብ በሞት ይዛዘም ነገራ ሰብአዩን ከሞ ክልቲዮም አመንዚሮም መወዳቶም ኮ ለኾነ እንተና ለወዶ አመንዚሮም በቃ እዚ ዘይግባ ነገር ገይሩ ሳምድሪ ተደላድሉ ተቀመጠ የለን በታሪኩና አይንፈልጥም ማለት ስለዚህ ምንዝርና መወዳቱ ሕንፈሽሽ ዘምዘምጽ ማለት ስለዚህ ታዩ زمن زرت እግዚአብሔር ታይገውረሉ ማዓልት አለው ማለት ማዓልት ፍርድ አለው ማለት ማዓልት ጊዜ አለው ማለት ግን አውዚ ታዛ ክልተ ነገራት ይዛረብ ታመንዝራ ክፍረዳዩ ታጸኒዓ በክርስቶስ ቅድስና አሙ ይብሉ አዶ ታይብል ንሱኻ ድራር መርዓት እትገንሸል ተዳልዩና አቡ ተቀድሳት ተርከቡን ቤተክርስቲያን ከምዘላ እግዚአብሔር ይዛረብ አለውና ክህደት አስቦታዩ መሪሩ حدث عصبوتايو مرحيريو ودقت لما ودقت ابا خاطر هيل ترف يخونه ناو دق خاوني محلالفي حمونا تحلالف ايو او زبصحنا نينا ማለት هذا ቦታትና ወዲቆም ንኃይልታት ጸልማት ንባዓሎም አሕልፎም ሂቦም መንገዶም አጸልሚቶም ዳሐረድ አውሉድ አው ዝበጽሕና አለና ማለት ግን ሕዝውን እግዚአብሔር ታይገብርሎ ጻውዒ ታቀርብሎ እዩ ማለት ጊዜ አለና نافتي مرعى እግዚአብሔር ላዳለና مرعى انت كنعتي مستي ابتل تدالونا درار كنركب انت خوينا تاخن كون علينا مالتيو كم قالو كنخايد علينا مالتي قالو تايبل سرعتو تايبل حقو تايبل منقدو تايبل حسابو تايبل مس حساب املاخ انت زي تسمعنا لك كمزا امنزرا سبيتي تاينخون لنا تمونقسنا نتعرف علينا مالتيونا ጊዜ ከሎ ጻውዒት እግዚአብሔር ሰምዒና ናፍቲ ሕጉን ናፍቲ ስርዓቱን ናፍቲ መንገዱን ከንመለስዩ ዝብል ምኽሪና ንህብ ማለትዩ እግዚአብሔር ይባርክ ይحفናችሁ ምናልባት ሐውና ተስፉ አብዝንሽ ይሉስ ሐሳብ ታሊካ አጠቃላላኻ ካብዝና ይሎም ሰንበት ውስጥ ታይነ ማህር ዝብል ተብሎ ነገር ታሊካ አጥልቀበካ መጽሐፍ ቅዱስ አብራይ ከዛዝሞ ሁሉ እንታይ ዝብል ተሙዳታ ዘበን ኢየሱስ ክርስቶስ ከመጽእ ከሎ ከመርዓዊ ከምዝ መጽእሱ ታመርዓት ደማ ታቤተ ክርስቲያን ከምዝ ኾነት ተሐቀኛ ቤተ ክርስቲያን ምስአ በሓደ ኮኑ
ምስ መርዓቱ ብሓደ ክኸውን ኢየሱስ ክርስቶስ ከም መርዓዊ ኮይኑ ከም ዝመጽእ መርዓዊ ኢየሱስ ክርስቶስ እታ መርዓታ ቤተ ክርስቲያን እያ ኣየነይቲ ቤተ ክርስቲያን እዚኣ ክንጻረ ከም ዝግባአና እታ ኣመንዝራ ቤተ ክርስቲያን ድማ ኣላ እንሳ ድማ ምስቲ ዘመንዘረቶ ናብቲ ኃጢአታት ዝኸደቱ ናቲ ዘይግባእ ናብ ክርስቶስ ዘይኾነስ ናብቲ ተጻራሪ ክርስቶስ ዝኾነ ዝኸደት ቤተ ክርስቲያን ድማ ዋጋኣ ከም ትኸፍል ኣብ መወዳእታ እቲ ናይ መወዳእታ ዋጋ ከዓ ንዘለዓለም ጥፍኣት እዩ እቲ ናይ እግዚአብሔር ኣፍቃርነት እውን ኣብዚ ንርኢ ኢና ንዘለዓለም እዩ ዘጥፍኣ እናተሳቀየት ክትነብር ዘይኾነ ዝገብራ ንዘለዓለም ከም ትጠፍእ ይገብራ እዚ ድማ ፍቅሪ እግዚአብሔር ከም ዘሎ ዋላ ነቶም ኃጢአተኛታት ዋላ ተኣመንዝራ ቤተ ክርስቲያን ውሲ ንዘለዓለም እዩ ዘጥፍኣ እምበር ንዘለዓለም እናተሳቀየት ክትነብር ዘይምግባሩ እግዚአብሔር ፍቅሪ ዝኾነ ኣምላኽ ምዃኑ ንርእየሉ እንደገና በሓዳሩን ገሊጹ ኣብ መወዳእታና እንታይ ይኸውን ብስእላዊ መልክዕ ከም ዘቕረበልና ኢና ንርኢ ዘለና እቲ ሰንበት ትምህርትና እውን ስእላዊ መልክዕ ኣገላልጻ ናይ እግዚአብሔር ዝብል ነይሩ እሞ እግዚአብሔር ኣገላልጻ ድማ ብስእላዊ በሓዳር ገይሩ ስእል ኣብ ኣእምሮና ገይሩ ገሊጹና ኣሎ እቲ መወዳእታና እንታይ ይኸውን ይሓይሽ ጥዒት ሓዳር ወይንስ እታ ናይ መንዝራ ሓዳር ኣብዚ ክንወስድ ከም ዝግባአና ትምህርቲ ረኺብናሉ ኢና ይሓስብ እግዚአብሔር ይባርክኩም ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ ይኹምኩምና ክብራት ተኸታተልቲ መደብና ብዝነበረና መደብ ከም ተባረክኩም ተስፋ ንገብር ሪቶታትኩም ንዓና ኣነስትና ሕቶታትኩም እውን ብጣዕሚ ይድግፉና እሞ እዚ መልክዕ እዚ ሪቶታትኩም ኣይፈለየና እናበልና ዘለኩም ሪኢቶ ወይ ሕቶ በቲ ኣብ መስኮት ቴሌቪዥን ዘሎ ኣድራሻ ብቕትሉ ክልና ነዘኻኽርና ብዝቕፅል ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ኩኑ ጎይታ ይባርክኩም